پلیں سلام دروت۔ منی واجہان، منی براتان، منی عزیزان، منی قوم و وارثان و درستین مکران میر بلوچانی دیوان۔ وشاتک گوشاں شما درستانہ و یہ موضوع ما شما گپائیں چہ دوشی و یہ موضوع بابتا ما شما درستان وتی نظریہ گوشتگ ہم، براتان من گوش داشتگ ہم درستانہ۔ نی یہ گپا ہنی پچ کنیں ما شما۔ سلامت باتت۔ ما شما ہمیشہ دیوانانی تہا گپ جنیں و بلوچ تاریخ بابتا، بلوچانی حالات بابتا و ما شما بلوچیں، ما شما وتی گوستگیں قصہ داستانان کاریں و وتی ملکان ناما گریں، وتی دمگ ء، بلوچستان ء، دم بروت آ سرا، یہ سرا، یہ مئے شمئے شغلیں و مئے شمئے حقیں کہ باستیں یہ بابتا ما شما وتی گپاں بجنیں، ظاہر بکنیں، کسی اگہ نزان دگری بزان، بلکیں چیزی بزانیں۔ و درستی داستان و قصہ و سرگال کہ ادا یا سرحال کہ ادا ایر کنگ باں، یا روچ دروچ داراں، گڑا یہ شہداد مہناز و ارزشک دو شپ و بداری نہ۔ شما چے گوشی؟ دو شپ باز و نہ، بلکہ یہ موضوع اگہ ما ایر مکتی، نی مئی برات، مئی عزیز، مئی زانتکارانی اینچو درچ پرچ نکتگا نہ۔ چا چینچو نظریات، چینچو پٹ پول، چینچو گپ رپ بیتا و یہ وشیں داستانی۔ پدا ما داشت کہ بلی کہ براتانے کہ نہ رستگ انت یا نہ آنلاین نیاں، بل آہاں کایاں وتی نظرات گوشاں، گپ جناں و درستانی گپ وش مرداں۔ یہ وشیں داستان، یہ کوہنیں داستان، با ارزشیں کہ ما شما شرترش بزانیں و بہتریں۔ دگہ لہتی آہاں چو کلا ہش کتگ انت و بس۔ باستی ما شما گیشترش بزانیں یہ چین چیزانہ۔ نی یہ بابتا، یہ موضوع ما یورتک ما شما گپ جنیں یہ بابتا۔ شما منی برات عزیزاں ہم دیواناں، ہر یکیا یک جوستی ہا، نی وقت ہمشیں کہ آہر رستگ و نی جواب دئیکائیں۔ ہر یک جوستی شما را ہا، اگر کہ منی زانتا آ جواب زانگ ببی، من شمئے جوابا دئیوکوں کہ ادا ما شما درستاں یہ بابتا بل فیصلہ کنیں۔ اللہ شما را سلامت بکنہ۔ ہر بابت شما را جوست ہستیں۔ یا کہ براتی اگوا کہ دروگی نکاح ہا، ہاو، دروگی نکاح پہ چیا نیه؟ دروگ نکاح نمایشی و ہا، یہ مفتا مفت ہچ نکاح نبیتا وجہ، فقط وتی دست گوہار، وتی وتیگان خاصی مردمانی گوشتا کہ بیای ما شما ڈنڈورہ کنیں کہ من نکاح ہوں، بلی آئی سوچی۔ خاص با آئی سوچائینگا یہ کاری کتا، دگہ نہ نکاح بیتا و نہ نزدیک ہم شتگاں، نہ دست جنکا بیتگاں و نہ گلایش بیتگاں۔ یہ شان من نزانم کہ اڈ کن، چہ کجاش اڈ کنن کہ دست گلایش کتا، نہ پلانی کتا۔ ہیچ بندی شاعرانی تہا نیک ایشان گلایش کتا۔ درو نمایشی ہاں۔ و حتی چہ مات پتانی ہم اجازہ گپتگ کہ شما ہے مگوشے کہ من شہدادا یہ جوستای کنوں، یہ چابکہ جوستی کنوں من۔ بچارے واجہاں، ہبر ایشی انت کہ یہ کیسہ ما شما اگہ کم مک چہ ولا بچارن برین دیما، شہداد و شہداد چاکر کہ گیشتر مردم گوشن کہ چاکر و شیہکیں۔ کہ گڑا یکے گوا کہ مئے گپانی تہا کولواہی نہ، کولواہی نہ، گڑا یہ ڈاڈر سیبی مردم انت و چاکر شیہک چوکیں شہداد و مہناز ہاں کہ ما اشکتہ کہ چہ ماتا لاشاری و لاشار آ زمانہ یہ گوہرام پارٹی اش گوشتا لاشاری۔ یہ مکران زمین ء سرحد ء نہ رندانی منطقہ بیتا۔ یہ ہبر ایشی ہیں۔ دوم ایشی ہیں کہ ایشان جن مرد بان شرین، شرین و ڈاڈین و دوستین جن مرد بان۔ دگہ نہ کہ عاشق ببن، آ وہدی عاشق نبوتگن، شانی عاشقی ہبر رندا ہمشین کہ ماندگار بیتا۔ دگہ آ وہدی جن مرد بان شرین دوستین۔ بل یہ جن مردان پدا یک کاردارے بی، بہ نام شاری، استایے بی کہ گوشانتی لوڑی استا یکن۔ نی ایشی ایشان گورا کار کہ ہمیشہ کاردار بی، ایشان گریبی بی۔ ایشان گورا کارا بی، گڑا ای جنی ہمے شاری کہ گو مہناز زیردستا کارانی کن، در پیش ویدی، پوچش ویدی، لوگا روی پی کاربار کن۔ ایشی ہر روچ، ہر روچ شہداد تعریف دا کہ منی واجہ عجب واجہی، منی واجہ چطورین، منی واجہ فلانین، منی واجہ، گڑا مہناز گوشی تا اینچو واجہ، واجہ کنے تی دل بزاں مانتا۔ گوشی نہ بی بی، من جال نصیب با، من بلے من وقت ہمیں واجہ ہوں، تعریف دیوں کہ من دوست بیک شاری مردے واجہی مردے۔ نی ایت بازیں تعریفان گڑا بعد چون وقتا مہناز بہ دلائے رسی، گوشی شریں تا اینچو تعریف دے بیچارہ، گڑا شریں من تری دیوں۔ گرئیگی؟ گوشی نہ بی بی، من جال نصیب، من چینگو نوروں، منی نگروں، بلے من ہنچ من تعریفی دیوں من۔ دی واجہ آہرا گڑا مہناز گوشی کہ بچا، من تری دیوں، من تری دیوں شہدادا، بل بچا رندا گو ما ہمسریگی نکنئے کہ منی کارم مکنئے یا نہ کہ وت بلاہ بلیکئے۔ گوشی نہ بی بی، من چینگو نوروں، منی ہپشت گون تا ہمسر نئیں۔ اے شاری چو گوشی۔ گڑا آہرے مہناز گو شہداد گوشی، شہداد گوشی چیے؟ گوشی تا چیزے زانئے؟ گوشی نہ بگوش۔ گوشی ہمے شاری بیچارہ ایشی دل آپیں پتا، شی باز شہداد، شہداد کن، تا چو کن بیا گری۔ گوشی مہناز چی ہبرا مکن، من ایشیا بگروں، من سویت کشیا۔ وشات کئے واجہ تہاں، وشات کئے منی عزیز، منی واجہ، منی برات۔ جی ہاو، منی مقصد ایشا کہ مئے برات و زانتکار و درو بلوچان، آ ہم ہنچین بلوچان شعر گوش داروکین و تاریخ زانتی ہم آگوا یہ جوابا دیاں۔ چو بازے چو اشارہش کو یہ دیم آ دیما، بل پاکائین جوابے کہ من لوٹوں من نرستا۔ کہ پچے منی جوست ایشیا کہ مہنازا کجا کار کتا کہ ماندگاریں کہ چہ درستیں کاراں مستریں و کہ بقول وتی کسا نہ کرتہ پیسرا۔ گڑا یکی براتاں دیوان ما گوشگیں کہ درستیں کاراں کسا نہ کرتگاں پیسرا۔ راستیں، یہ گپ ہم راستیں۔ بلکہ یہ کاراں مزنتریں کار کجامیں؟ نی یہ جواب من نہ رستا۔ نی من گپاں واجہ من وتی نظراتاں گوشوں، شما ہر کسی مستر وتیت ببخشید۔ گڑا آہری واجہ مہناز وت شہداد وادار کن کہ یہ شاریا بگر کہ شی بزگیں۔ نی شاری دا۔ من یعنی تی و شاری دا۔ شاری کہ دا، شاری بعد از تن 5 ماہ، 6 ماہ کارداری کن ہما پیما۔ پدا رند کارداریا گڑا پدا گوشی، شاری گوشی چی؟ گوشی آ کار پاش کپتا، آ کار پاش کپتا۔ گوشی شریں بی بی من شکنوں۔ پدا دگہ یدگہ روچ ہاں چو، یدگہ روچ ہاں چو بقول گجرا تنبل بازی درکاریت۔ گڑا آہر مہناز گوشی تر چونے تہ ہچ مروچان زابر نہ تہ کاران نہ کنئے۔ گوشی کہ بی بی یا ہبرے بکنوں۔ گوشی ہاں۔ گوشی راست راست، دروگ دروگ، ہنچین جنی تو ہنچین جنی منوں۔ منی عزیزان، یہ گپان شما درستان زانے، بل منش یادآوری کنم بہ ہما کسی کہ بلکہ نزانن، بلی پاکا ببن پہ دگہ بری۔ گڑا ایشی کہ مہناز وقتی کہ یہ جواب اشکنت، نی زان کہ ہما گپی ہا گوشی ماچا دکو کرورتا۔ نی واجہ زانتی کہ ادام گوام خرابیں۔ گوشی ہاں چے؟ گوشی ہاں۔ گوشی شر، شر، حالا کہ یہ پیمن تا یہ اندازہ رستگے پرواہی نیت، تا گڑا وتی تئی لوگ دیرا کن، من منی لوگ ہم دیرا۔ نی لوگش دو بن۔ لوگش کہ دو بن، پدا ہم شاری چوش ننیندی۔ شاری چوش ننیندی تو یہ ومر بلوچے بی، بوزلاٹین بلوچے، گریبے بی، کہ رگوری مردمے بی۔ بچا واجہ ہم من یہ گپانی جنوں کہ کسی کہ اگر نزان بزانتن تو گوشش بداری۔ شی ہمیشہ کہتے دان گریبے بی۔ گریبی پہ ذات نہ ایں، گریبی پہ گریبی ایں۔ دگہ لہذا گریبی بی کہ چون دے نگنه و دو سه روچ داریت دان، پدا ایشان کہ کاری بی، پیماز کشگا، مچ شوم کنگا، زمین گردینگا، زمین کشگا، گوکان زیرگا، یہ کاربار کن شان کمک دات، مہمانی و دو سه روچا و پدا روت وتی ملکا و کوہا دگہ جاہا، بلے ماہ یا برے دو بر ادا کہت مہمان بی، گریبی مردمی بی، ہوتی ہن نبی۔ نی تواجہ ایشی ایں کہ شاری وقتی کہ گون شہداد بی، گوشی شہداد تا چیزی زانئے؟ گوشی چیه؟ گوشی بلے کہ ہمے منی بی بی مہناز ایشی گامگیج حراب ایں۔ گوشی بس گندہ جنی و چیئے گپان، چیئے گپان پہ چطور کنئے؟ گوشی کہ اچھا گڑا شر، ما ہاں چیئے گوترا۔ مدتی گوزیت و گڑا رندا پدا دگہ بریے کہ ہمے عمر کئیت ادا مہمان بی، ادا گڑا ہمے نقشہ کن کہ روت نصف شپی شہداد باری گویں شاری بی۔ گڑا یہ شاری پاد کت یا وحدی روت کوش چمپلان مہناز ایگان پدا دات حماما و پدا کت وتی و مرگان ہم پدا یہ رکن تا ہم حماما و حماما ہم دیم شو ادا آپ ریچی تو پدا کت وتی جاہا۔ بامگاہ کہ روشن بی، نی شہداد پاد کن، شہداد تر یاد آ بری تو مرا نہیر کو، نی بیا پدان بچار۔ شہدا وہدے کہ پدان گندی، دلی حراب بی۔ دلی حراب بی تو دگہ مہناز دیما ہیچ، مہناز لوگاہ نرو۔ داں ہفتہ یہ مہناز حیران بی کہ یہ شہداد پچے گاریں۔ گڑا زانت کہ زہریں گو من۔ زانت کہ زہریں، ایشی چیا کن؟ ہفتگے بعد کہ شہداد رو شکاراں، گوشی چونتے دست گوہار زیریت، آپ دستانی سرا کنت، یا جاہ انتظار بی کہ شہداد چہ شکاران تری۔ کہ نک ویدہ شعر تہا گوشی کہ تو شکارانی شادہاں آتکئے چہ گورانڈانی گشت و پلگویران پہ منی دیما مانگوزان بیتئے۔ من دستوں چہ تی بور سریمگیں واگا تش کاپری تیلانکے منا داتگ، ہپ کپینڈو من جہلگا وارتگ، ہاک منی گیوار دپا رتکگ، من ہزار دوست و دشمنے توکا کہ دوست گریوانت و دشمنے کنداں۔ نی وجہ ایشی انت کہ ادا تیلانکی دا آپ ہن رچانت وتی ہن کپی۔ ادا وتا برابر کنت، شر کنت و یک بقول شاعرا یک جار جٹیاں سریگ سر کنت و برابریا روت، ای دیما روت استقبالی بقول گجرا۔ نی وجہ جانتی۔ و پدا ہمیں ہیشما وہدے کہ مہناز پدا روت لوگا ادا کیت، نی ہما ہیشمی ہنگا چیریں اسپا بندیت، اسپا پدا مہارا پچکن۔ چیل بوران اسپیگان پچ کنت، ہما روت مہناز لوگا گوزیت و مہنازا جنت۔ جنتی و گڑا ہم سونانی ہندا۔ ای شعر تہا ہستیں واجہ ودانہ گوشی کہ شہدا منی ناکو زاد یلین، شیطان یا حد و گرین، جانتی بکپتیں یک جلی، زرد من دروکیں ہنگری، نشتہ شگانانون جنئے گون رہگداری مردمان، و مر گداری آتکگ ات، کلا تی مہمان بیتگ ات، نانوں تی ناما داتگ ات، شاری ء مکری سازتگ، لنجیں زمستانی شپے کوشی تئی پادا کتن، رو آ تئی کلی کتگ، آپی پسیلا ریتکگ انت، مسک و زباد بوہ پیسرا، سہبا سکین داتی منا، سہبا سکین داتی ترا، تا زہر گپتگ پہ یک برا، گپت منا من پنجگا، برتت من کل اندرا، جانت منی جانت پہ چابک ژند کتگ، چابک گوں نرمیں گزیان، زرتہ من آریپیں کران، داشتہ من ہردوں دیدگان، جہلا من دوکانیں گوران، بلے باور نبی ناباورا، سونت من دستمال بشات و بوت کو داتنتت منا۔ نی وجہ ادا گیشینیتی۔ وہدے کہ بدنامی بہ سر مہناز کارند، گڑا مہناز آ شعر توکا نہ گوشی، گوشی کہ ہیک اگر پازوریں لدی چارتا، آپی چہ نرکاش برا وارتا، بلے پدا ہاں ہچ کسی پہ پازوری نوارت گوش دا۔ ہیکاں آ کس کہ ہیک لوٹو کنت، ہیکاں پہ ہیکانی کشاجو کنت۔ بلے گرستر، ہاں، گرستر کمزوریں کمیت مہری، تردگ و الگارا نجاں بہری، بلے بارتیں واہوندا پہ گیگ و ناچارا، دانکہ سر بیت پہ شہر و بازارا۔ کہ یعنی ایشی انت کہ مزنیں مردم ہچبر چوئیں حرام واری نہ کنت و چشیں کردار نہ کنت۔ نی ایشی انت کہ ادامہ۔ نی واجہ چہ ہمے کاستا اے ودا گیشتا۔ گڑا ومر ء لوٹائینی تو گوشی ومر تہ گومن گون بی کہ من چاکر ء آ جست کناں۔ من شہداد ء آ چابک ء جستی کناں من۔ گڑا ومر جواب گردینی، ومر جواب گردینتگ ات، مہناز مکن زوراوری گوں شہداد ء سرپسری، مئے شہداد دگہ راج واجہے، مئے گوں تئی واکا نبی۔ مہناز جواب گردینتگ ات، بس احمقیں مرد گوں دپا، کار من و شہداد مدار، ترا کار نیه، ترا ہرچی من گوشن تہ بکن۔ نی واجہ ہمشی انت کہ 10,000 سودائی کتا، چہ میتگ ء برزی سرا، مگور دکان شتگ، نی مسک و زباد و مینتگان، مسک و زباد و مینت، ہاں، ادا گوشی کہ 10,000 سودائی کتا، ما سوہو لوٹائتا چہ میتگ برزی سرا، سوہو تا ہنربازی مکن، منی بیکان بہ اندازے بگواپ۔ بیا کہ رویں جو ءِ سرا، پہ ماپرانی رندگا، پلیں گدانی شودگا۔ نی ہمشی ایں کہ واجہ روت وتا ساز باز کنت و نی واجہ بودان کرا گوشی بلے من پیسرا او سرگوپ ہنربازی مکن، بیکن پہ اندازے بناز۔ پیشا منی مہلب کیاسے بیتگاں، مرچی کشان سئے کیاسش کناں۔ چہ زہرا اگہ دو پنچش ہم پیر کناں۔ و لنٹ و تنک و کرمزان پہ بچکندگا زیب دیند، مزواک مالاں من دپا۔ و پدا گوشی کہ پاد پادی کن سئے چار کنت، پادیک نرونڈند مار سرین۔ و چم ہاں، چم و ہمار و کنجلان پہ چمکا زیب دیند۔ مقصد ایشی انت کہ ادا وتا برابر کنت کہ پہ شہداد جان سوچگا یہ درو نمایشن۔ دگہ نکاحی ہم نکتا واجہ و ہچبر و آیا ہم نرستہ و آیا دست ہم نجتا۔ یہ تر درو یہ خیال باپی و تفسیران کہ لہتے چہ مئے براتان کتن، یہ مفتی نہ کہ یہ درو نمایشی ہم شی اجازہ گپتا چہ وتی مردمان، کجای عیبیں، کجای مشکلی داری ایدان کہ اجازہ گپتا من شہداد سوچاینوں۔ وت دست دوست دست گوہاران شور کن کہ شما درستان چاپ بجنے، بگو کہ ما ہمشی ومر سیر انت و مہنازے۔ با فقط با آیه سوچگا۔ و ہمشی انت کہ ود لوگا ہن رو، چاری کہ شہداد پرودان گوزی آہنگر کار سرا لوڑیگ دکان دپا، گڑ چیا کن؟ پہ نمایش یہ کارا کن۔ دگہ ادا ہن ہچ ومر در کار نہ۔ یعنی ومر باریں ود لوگا ہا یا نیه، بلے گوشی کہ مولد کرم ساکن پلیت لوگ کشیگا پچ بکن شہداد راہ نیمگا۔ بلی کہ شہداد بگندی کہ آ مہنوکانت، آ ومران دو پہ دوا جان برہنگا لیب کنن، ایشان ہنچو نمایشاں درو۔ تے واجہ ایشی ایں کہ پدا ترند گوشی۔ شہداد کہ نزدیک لوگا رسی، ترند ترند گوشی، گوشی، او شہداد، او ومر، دستوں گو سر دستا مجان، منی لولہین گپ بپرشان۔ شہداد پہ مرادے گپتگاں، ہنگا مرادی ندیتگاں۔ و بیا بنند منی راستی کشا، دستوں بپرین من گورا، دستوں بپرین من گورا، ہیر رچان پہ یک برا، شہداد بچین دان دانگا۔ یہ درست پہ نمایشی کاراں۔ شما منی عزیزانیت۔ ایشی ایں کہ شہداد گڑا ادا جان بنگری۔ شہداد جان بنگری، آئی مقصد شہداد سوچائنگیں۔ شہداد رو ودان گوشی زیت کہ منی نالان بجن تیں استان کہ من کہ ادا نشت نبون، من مہنکا دیت نبون۔ استا وشادا دور کتگ نالا دموکی، ہاں، استا چموکی گہ چمیت، شہداد چموکی گہ چمیت، استا دموکی گہ دمیت، نال ہم سہر ترتا، نی چورا سر ساری شتا، دستی پہ نالا سک کتا۔ دستی پہ نالا سک کتگ، لوڑیگ لاپی سک کتگ، داشتگ ات، نی لوڑیگ تچانیگا شتگ، ہپکنڈگی پشتا کتگ۔ پدا لوڑیگ نگوشی چک جتگ، گوشتی واجہ چیے منی جسم گناہ؟ حق و حسابانوں گرے، جانوں مپتا پچے، آ تیر ترا مہنو جتا، پہ دست من دراہ نبیت، دراہ بیت برجاہ نبیت، آ پیسری مرد نبیت۔ جنی گنوک تو نہ ئے، پر تو بیاروں عالمان، ملا و سیاہین کاگداں۔ عشقی گنوک دراہ نبند، دراہ بند برجاہ نبند، آ پیشگیں مرد نبند۔ عشق دوا گل شکلیں، مہناز دیم گندگیں۔ نی تو واجہ ایشی کہ گرمیں تپی شالوپتگ ات، پل مل ونگا کپتگ ات، برتی داں شاری گسا۔ پہ یک تپی و مریضی و بدبختی ایشی مل سرا کپت و شت شاری لوگا۔ ودا شت و تپا گپتگ ات و نی دن پادش ہاچ دات و یہ بیمار بیت۔ نی واجہ قاصد تچانی آتکگ ات، شہدادی معلوم دار کتگ، بیا کہ، قاصد تچانی آتکگ ات، مہنازی معلوم دار کتگ، بیا کہ شہداد لوٹائی ترا۔ بیا تو پہ چم گندگا۔ نی مہناز جواب گردینتگ ات، جست گروں ہوت ومرا۔ ای ہم پہ نمایش۔ دگہ ہوت ومر کئیں۔ جست گروں ہوت ومرا، اگہ من اجازت بدا من کایوں۔ ہاں، بلکہ منا یلنگی بدات، راجاں منا بدنام بکن۔ چو ہا وت کستروں، وت مستروں، وت شنکانی بانکوں، ہیرتاں گرو بند کنوں، نانے پہ صد روچ بروں، چنکے کنر سال سرا بیزار چہ آرت و روگنا۔ نی واجہ ادی گوا کہ چہ سردرد سہروک بہترین، چہ جاندرد گرومپوک بہترین، دردے کہ بالادم پرے، چہ دراہیں مریضاں بدترین۔ مہ دیر سریں کورا منند، کم سردرے زامات مبئے، بارا پہ ہوشبورا مبند، کم سردرے زامات مبئے، نوکی سگ واما مزیر، مہ دیر سریں کورا منند، زال اگہ شر سیرتیں، زال اگر شر صورتیں، دست لگور کم صورتیں۔ شمشیر اگر پر جوہریں، دست لگور کم جوہریں۔ مہناز گوا۔ نی قاصد شت پدا واجہ و ادا ہم گوشتی کہ من اجازت چہ عمر گروں۔ ادا ہوتی کن یا جاہے نزانوں بگرہیں سانڈی کن یا جاہے تعریفی دا، یہ درو تعریف ہیں۔ بہای سوچگا دگہ یہ و حقیں و نہ، نہ ہوتی، نہ باگی بگرہیں سانڈی و نہ کہ چوشی، یعنی غریبی مردمی بی، بل یہ درو نمایش ہمانی عزیزان۔ نی واجہ پدا دومی رند گڑا ہمشیں کہ آئی حال حراب بیت و آخری بار پدا کئیت قاصد، قاصد تچانی آتکگات، مہنازی معلوم دار کتا، بیا مہناز بیا ودا بچار، شہداد لوٹائی ترا، شہداد گوڈی نوبتیں۔ یعنی آخری ساہیں تی۔ نی واجہ ادان گڑا چی کو؟ پادی کتاں کیچی چکن۔ بچار اگہ بدتری کن۔ پادی کتاں کیچی چکن، لال جامگی کرتا گورا، نرمیں گوشانے من سرا، کوش زیوری پادا کتاں، بیتا رواں من شہجوی، لڈت من شہجوی سری۔ کجا من روگیں؟ نی شاری لوگا من روگیں مہناز۔ نی شاری ہمیں راہا گیندی گوشی کر کن کرم ساکن پلیت، کر کن منی راہ سرا۔ نی واجہ روت مہناز ودا شاری لوگا ودا گوزید، نی سری روپتگ و کونڈا کتگ، چمی پرا چما جتگ، سونٹ ہم پرا سونٹ سرا، بوسی چہ ہیرواریں دپا، عرشا ملاکت آتکگن، شہداد گینش قبض کتگ، روحا چہ برزا، روحا چہ مرگا بال کتگ، منی سر گوں گما پش کپتگ ات۔ نی واجہ مہناز ادا و آئی کہ پوت بیت، نی واجہ نندیت مردمان لوٹائینی گوشی من وت ہم کشتہ و من وت ہم نشتگوں پرس سرا، شما بیایت پرس کنیت۔ نی مردم کایاں ادا پرس کناں۔ نی نزانوں جواب شمارا رسیت یا نہ۔ منی عزیزان، منی بیل براہندگان، منا ببخشیت، بلے یہ سوالے کہ من کتگا، ایشی جوابی ہمے شعر آخری گالانتی کہ شہدادی کشت و ای کشگا بالاتر گڑا چیے؟ شما گوشے مردی گپتا، نمایشی داتا بودا، نزانوں کہ سیر کتا، دروگی نکاحی کتا، نزانوں دستی بہ نالان جتا و آدگہ کتا۔ یہ درست مقصد ایشانی ایشی ہیں کہ شہداد بہ قبر بابا برسانی۔ و آخرا شہدادی ہم بو بہ قبر رسانت، شہدادی کشت۔ یہ منی جواب، سوال جواب ایشی ہیں کہ شہدادی کشت و ہیچ کس، ہیچ یا عاشقے وتی معشوقا یا معشوقے وتی عاشقا ہیچ بر بہ قبر نہ رسانتگ و نہ کشتا بجز مہناز۔ آ ہم گون چی کشت؟ نہ گون تپری کشت، نہ گون تپنگی کشت، نہ گون زہمی کشت، گون ناز و کرشمہ، گون سوچائینگ و پشومان کنگ۔ ہما جاہی رسانت کہ آرا شہدادی کشت و وتی پرس سرا نشت۔ یہ منی آخری گپ ایشی ہیں کہ یادگار پہ من تک ہیچ کسی یہ کار نہ کتگ کہ مردی وت ناز وت کرشمہ ہا کشت۔ سلامت باتت۔